رویں کہ چاگرد ءِ تہا کمیونٹی ءِ چونیں کردارے بی، اگر کمیونٹی ءِ کردارے پیلو بکن، کجام بھی شکل ءَ، میڈیکل حوالہ بی، سیاسی حوالہ بی، سماجی حوالہ بی، کجام بھی شعبہ۔ جی۔ جی بالکل، پہلا تو ای سر انا کہ ارے منت وار it کہ کنے بھاز جواننگا لفظ آتے ٹی یات کرے۔ اچھا، سماجی معاشرہ ٹی کرے تو داٹی کرے کل بندغ تینا رول ءِ ادا کیرہ، صرف اسہ بندغ افک، دن کہ اسہ لمہ سے او تینا چنا ءِ کہ ارے ہمو تربیت ایتک، ہندا چنا پیشن کائک، ہندا چنا نا مثبت انگا کہ رویہ ءِ ایلو چناک خنرہ تو اوفتیٹ کہ ارے اسہ جوانو تبدیلی اس بریک۔ ہندن اگر اسہ دکاندار اسے او کہ ارے سوداگری کیکک تو او کہ ارے ایمانداری اور اخلاقیات ایلو کیک تو اوڑان ایلو مخلوق متاثر مریک۔ ہندن کہ ارے سیاستدان اسے، ہندن آرٹسٹ اسے، او ہم مثبت اسہ کردار اس ادا کیک رول ایلو ٹی، کمیونٹی ٹی۔ ہندن ای پاوہ کمیونٹی ٹی اسہ بندغ دا کاریم ءِ کپک، دا کل انا فرض اسے، استاد آن ہلتے، درزی آن ہلتے، پروفیسر آن ہلتے، ڈاکٹر آن ہلتے۔ اگہ اسہ ڈاکٹر اس مریک، بد اخلاق مریک تو ایلو بندغ دا خواپک کہ تینا چنا ءِ کہ ارے ای ڈاکٹر جوڑ کیو، انتئے کہ فلاں بندغ دنو بد اخلاق اس ئس، گڑا ای انتئے کہ دا خواو کہ کنا چنا ہم ہندن مرے۔ ہندن کہ ارے بھاز آ فیلڈ ٹی ہرا کہ ارے، نن پانہ کہ نن اسہ معاشرہ جوڑ کینہ، اونا کہ ارے اول تو استاد، اول لمہ ءِ، ولدا اوکا پد کہ ارے استاد ءِ، ولدا اوکا پد ہر بندغ تینا کڑد ادا کیک کہ ارے، سیاستدان آن ہلتے، درزی آن ہلتے، ڈرائیور آن ہلتے، ڈرائیور ہم اگر او اسہ گاڑی اس چلیفک، اگر او تینا مسافر آتتو کہ ارے بدتمیزی ٹی پیش بریک تو او اسہ منفی ءُ ایلو معاشرہ غا پیش کننگ ءِ۔ اگر او جوانو اخلاق اسیٹ بریک یا اسہ درزی سے مگر کسٹمرس بریک یا تو تینا اخلاق اٹ جواننگا پیش بریک تو او ہم اسہ جوانو کردار اسے۔ ہندن ای پاوہ ہر بندغ تینا کڑد ءِ ادا کننگ کیک، دا صرف اسہ بندغ نا ذمہ داری افک۔ بھاز جوان۔ لازم ہر یکے ذمہ داری، ہر یکے وتی ذمہ داری ءَ پیلو کن تو معاشرہ توکا درستانی ان پٹ ہوار باں تو آ معاشرہ چاگرد ءِ دیمروی ءِ مانزمان باں تو لازم اے حوالہ بازیں کارے بوگا ایں۔ و مرچی دنیا توکا ہر یکے وتی بساط ءَ، وتی وخت ءَ، وتی حالات ءَ، وتی طاقت ءِ مطابق ءَ کار کن۔ تو شرپدراں ہمے وڑا یک شخصیتے، ڈاکٹر نعمت اللہ گچکی گی کہ واجہ کمال گچکی پت ایں کہ آئی ءَ ادب ءِ حوالہ ءَ یک مزنیں بستارے و میڈیکل شعبہ ہم آئی ءِ مزنیں جہدے و ستا کرزی و لازم اچھے نمائندیں کردارے کہ ادب ءِ بنیادی کرداراں ہواریں، ایز اے افسانہ نگار، ایز اے نبشتہ کار، انشائیہ نگار، تو آئی ءِ یک سماج ءِ حوالہ، معاشرہ ءِ حوالہ، لٹریچر ترا مزنیں بہرے۔ تو ڈاکٹر صاحب، انچو کہ تئی والد صاحب ءِ کردار ستا کرزی، ما ہمے گپ ءَ اتاں کہ مرد کارستانی ہم رول ایں، کمیونٹی توکا کارستاں۔ ہر یکے وتی جہد ءِ، وتی کوشش ءَ کناں، کجام بھی فیلڈ ءَ آئی شوق ایں، آئی حب ایں۔ تو باعث تے والد صاحب ءَ ایز اے پت چہ وڑ ءَ دیستا، آئی ءِ طبیعت، کسان عمری ءَ انچیں یاد ایں، انچیں گپ ایں، پرچہ کہ ما ہم سرپد بیں کہ آئی ءِ مزاج و طبیعت چون بوتا۔ جی۔ جی، باز منتوار، تو باز اہمیں سوالے کو واجہ کستیں بارہ۔ آ تعارف ءِ محتاج نہ، مزنیں شخصیتے۔ آ کستاں کس آنی قد ءَ سر بوت نہ کن، باز کمیں مردم سر بوت کنت۔ چونکہ آ زمانہ ءِ یک نام ءَ یک مزنیں ما گوشاں کوہیں کلات ما گوشاں۔ چونکہ واجہ عبدالغفار ندیم ات، واجہ عطا شاد ات، مرحوم، ہمے وڑ بشیر بلوچ صاحب ات، و ہمے وڑ کستیں واجہ زی یک صورت خان مری صاحب ات۔ تو یک دورے ات، واجہ حکیم صاحب زی، مطلب آہانی یک ادبی یک سرکلے است ات کہ آہاں کستیں پہ قوم ءِ واسطہ، پہ زبان ءِ واسطہ یک مزنیں کارے کو، چونکہ بلوچی اکیڈمی ءِ بنشت ایر کنگ بو ہما زمانہ ءَ۔ تو اے درس ہما بنیادی ہما اکیڈمی ءِ ممبر اتاں، بنیادی مردم اتاں۔ تو آ ٹائم ءَ ایشاں ہمے لکھگ و آ ٹائم ءَ نہ سوشل میڈیا است، نہ دگہ چون چیزے است۔ تو آہانی ہما حساب ءَ ایشاں ہما سکسٹیز ءِ گپ ءَ، ہما ففٹیز ءِ گپ ءَ۔ تو ایجوکیشن ہم یک جاگہ اتاں، یک وتی حساب ءَ ونت اش، سیلف میڈ اتاں۔ وت ونت و وت ہمے وڑ ریڈیو تو گوشگ ءَ نا، آ زمانہ ایشاں ہم ریڈیو کار کو، وتی زر ءِ چار پیسے رست اش، ہمیشی وتی وانگ ءِ سر ءَ جت اش۔ تو واجہ یک مزنیں شخصیتے، ایز اے چک تو ما کسانی چہ گندی آ باز نرم مزاجیں اور نرم طبیعت مردمے، آئی ءَ کستیں کدی بھی کستیں چوشیں سختیں ہبرے من نہ گوشتہ زندگی ءَ تنیگہ تک۔ تو آئی وتی یک طریقہ ات مارا گوشگ ءِ، مارا ہبر دیگ ءِ، مارا سر و سوج کنگ ءِ، وانگ و زانگ ءِ نیمگ ءَ۔ ظاہر ہے، بلے آ وڑیں سختیں پتے نیست۔ تو آئی ءَ تقریباً 12 سے زیادہ کتاب گیش لکھتا، تو سرپد ئے۔ انگلش ءِ تہا ہم لکھتا، بلوچی ءِ تہا ہم لکھتا، اردو ءِ تہا ترجمہ ہم باز بوتگا۔ تو یک مزنیں آئی ءِ نامے پدا، منی تو مستریں، من گوشی، منی واسطہ یک اعزاز ایش انت کہ واجہ کہ استیں ہما پوزیشن ءَ کہ واجہ بوتا، ملیریا پروگرام آ کہ استیں سیونٹیز ءَ بوتا۔ اور تاکہ 85 تک انچو۔ تو منی اعزاز ہمیش ایں، پدا من شتگوں تو ہمے پروگرام ءَ ایڈ بوتگ۔ ہمدا کہ آنر بورڈ ءَ کہ واجہ نام ایں، پد جالا منی نام است۔ تو اے منی واسطہ ایک مزنیں اعزاز ایں۔ آئی علاوہ انو کہ من ایم ایس فاطمہ جناح ہاسپٹل ءَ کار کنگا، واجہ ہم ایم ایس بوتا ہمے اسپتال ءِ تہا۔ تو آ بورڈ ءِ تہا ہم آئی نام ایں، جالا منی نام ایں۔ تو مطلب ڈائریکٹر جنرل ہیلتھ بوتا واجہ۔ تو چیزی وقت ءَ ما اوں ڈی جی ہیلتھ اتوں۔ تو ہما ایک منی واسطہ چکے واسطہ چدو زیادہ چے اعزاز ایں کہ آئی کہ استیں وتی ہما پت ءِ فٹ پرنٹ ءَ برو تو آئی ہما چیزاں۔ باقی ادبی حوالہ مارا باز کوشش کو کہ بھئی ادب ءِ نیمگا بیا، کم و باز ما ٹرائی کو۔ آ زمانہ مانا تو شمس الدین شمس اتو، ما کہ استیں یونیورسٹی اتو، بی ایم سی لائف اتو۔ تو کوشش ما باز کو کہ بھئی اے نیمگا بیا، بلے ما آ سوبمند بوت نہ کت۔ مزاج ایک طریقہ۔ مزاج ایک طریقہ جی، بلے آہانی خیر وتی چنی۔ تو بہرحال آئی کہ استیں، آئی قد و آئی چین، مطلب آ کہ استیں، بیان کنگ نبی، مطلب منی گوما جی۔ جی۔ ہمے وڑا سیاسی پارٹیز استاں، مختلفیں، لازم آہانی کردار بوت کن۔ لازم ہمے وجہ پدا ورکر ہوار باں یا جنک باں یا مردین باں۔ تو ما رشیدہ جست کنیں کہ سیاسی جماعت کہ استاں، کجام بھی پارٹی بی، تو لازم آئی کردار معاشرے توک بلائیں چیزے۔ پارٹی مہ بی کہ آ پلیٹ فارم رسی، کہ وتی تقریر کن، کہ وتی گپا جاں، ہمے یک بنیادے۔ تو ای بابت ایشی کردار بابت چیزے گوشیں۔ جی بالکل، ای ہندا پاوہ کہ کردار ہی اصل کہ ارے سیاسی پارٹی نا مریک۔ انتئے کہ مخلوق اوڑا اعتماد کیکک، اودے ووٹ ایتکک، اودے دا قابل کیرہ کہ او کہ ارے اسہ لیڈر اس جوڑ مریک، اسہ پارٹی اس نا سربراہ جوڑ مریک۔ ہندن عوام آن وختی بریرہ، ووٹ ہلیرہ، اوفتے پارہ، جوانی ٹی ملیرہ، تو ہندن سیاسی ایلو نا کردار دادے کہ او عوام ءِ ہیل ایتر، اوفتے کہ ارے خوش اخلاقی ٹی پیش برے، اوفتے جواننگا ہیت ہیل ایتر، جواننگا کڑد ہیل ایتر تا اوفتا کاریم تے کیرک۔ او وختی بریرہ، ووٹ ہلیرہ، بریرہ، ایلو الیکشن کمپین کیرہ، بھاز جواننگا ایلو ٹی انداز ٹی پیش بریرہ عوام۔ لیکن او اوفتا کہ جیسے الیکشن کمپین ختم مسر، الیکشن مسر، اوکا پد ولدا تو اسل the worker تے تو اسل اپس ہم۔ جی۔ دا پاننگ خواوہ کہ اسہ سیاسی ورکر اس نا او کہ ارے اگر جوان و مثبت و سوچ اس تخے تو او بھاز گڑا کننگ کیک۔ انتئے کہ مخلوق عوام اوفتے تینا مسیحا سمجھک، اوفتے وونٹ ایتک، او دا خوارہ کہ دا اگر پگہ غا اگر الیکشن تے کٹیرہ بریرہ تو دا ننا بھاز و کاریم کیرہ داک۔ اگر دا اوفتا کہ ارے، ایلو تا کہ ہرا کہ امید آک تا مریرہ اوفتا پورا متوس سمجھکہ عوام ہم مایوس مریکک۔ تو دا بارہ ٹی کہ ارے سیاسی ایلو تا بھاز بھلو کڑد اسے، او جوان تینا کڑد ءِ ادا کیرک۔ ہرا علاقہ تیٹ اسکول افک، دن کہ بھاز آ دیہات آک اریر، ہندن مستونگ نا ہندنو علاقہ ءُ کہ ہرافتے نے دشت آن مستونگ ٹی بریک، ہراڑے فیمیل تا تو اسکول افک، میل تا تو چلو مارک اوتا اسہ اسکول اس مرو تو پورا ایریا نا اسہ اسکول اسے، ہنداخہ مر مر آن چناک بریرہ اور سر ہم مفسہ۔ تو ای دا خواوہ کہ دا کہ ارے اسکول جوڑ کیر، مسن تا ترقی کن کہ ارے سلائی مرکز جوڑ کیرک یا پین ہندنو کاریم کیر ہراٹی کہ ارے او عوام نا است ءِ کٹیرک۔ لیکن ننا بدقسمتی دادے کہ ننا جیسے کہ ارے لیڈر آک بریرہ، برسر اقتدار مریرہ، ولدا کہ ارے او بس کرسی آ توسر ولدا کل است آن دیرہ، لیکن دن مروئی افک۔ ولدا پاوہ کہ سیاسی کردار بھاز، سیاست اٹ کہ ارے سیاسی عوام نا بھاز بھلو کردار اس۔ بھاز جوان۔